اسلام عليڪم غريب جو سنگت با ڪهڙا حال آهن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. مان وري توهان جو پيء ماريو آهي ڇا مون کي اڌارا ٿي ڏيو. بادشاهه ماڻهو سڀ سياڻا آهيو سمجهي ته ويا آهيو ته ويڊيو ڇا جو آهي ٻيو مهرباني ڪري گهرن ۾ ويهو بابا خدا کي مڃيو هڪڙو الائي ڪهڙو بڇڙي بلا آيو آهي اسان جو ته هاء پريشر ڪري ڇڏيو ته ذهني مريض ٿي ويا آهيون ٿورو ماحول چينج ٿا ڪيون. دنيا مان توکي چرائي رکندم پنهنجي دل ۾ لڪائي. پوء وا دل ۾ ڇو ٿو لڪائي رکين؟ مان ته چوان اهي صندوليون ٻندليون اهي پيتين ٻيتين ۾ هڻيس ڪٿي ڪنڊ ۾ هڻيس ڪٿي ور ۾ هڻيس ڪٿي کيسي ۾ پاسيري ۾ لڪائيس اهڙو لڪائيس جو معنيٰ ساهه ئي نه کڻي. ڇوڪريء مون کي ڏٺو. ڇوڪريء کي مان ڏٺو. هو واهه، انهيء کان وري پوء مان ڏٺو مان ته ڇوڪري اتان کان مٿان کان ڪري ڪري پيو. چي مائي ڇا ڏسي ڇڏيو آ. معنيٰ اهڙو ڦٿڪي پيو مان چيو ڪهڙ ڪڪڙ کي سير هجي. اهڙو ته وري حالت ٿيو آ ڇوڪري سان به. ميرا يي ڀرم ٿا ميري پاس تم هو. هو واهه، هن کي ڏسڻ کان پوء ڀرم پاڻ پريشان ٿي ويو. چي مان ڪنهن تي ڪرم ڪيو آ. معنيٰ ڀرم پاڻ پريشان آ ته هي ڪهڙي بلان تي ڪرم ڪري ڇڏيو آ. يقين ڪيو ان کان پوء ڀرم وري ڪنهن تي ڪرم ڪئي ئي نه. دنيا ڏسندي اهڙو وڃي ڪو يار ڪبو، جشن ڪبو هر رئيس وڏيرو گهرائي ڪبو. هو بادشاهه ماڻهو يقين ڪيو مان جي اگر ڪيان ته مان چوندس معنيٰ مان کي پنهنجي پاڻ کي به خبر نه هجي ڪو يار ڪيو معنيٰ ڪندو الائي ڪندم الائي نه بهرحال ڪندو وري جي هي يار چئي ٿو ته معنيٰ مان سڄا ڳوٺ ٻوٺ ۾ وڏيرا ٻڏيرا گهرائيندم هي سڀ ڪجهه ڀلا ڇا ڪو ونگار ٻنگار ٿيندو جي هتي ڇا ڪهڙو سسٽم ٿيندو مان کي ته ٽينشن ٿي ويو نياڻي جو ٽينشن ٿي ويو. ته ويچاري الائي ڪهڙي لوهه ۾ اچي وئي. تون ڀلا ٿو ٿو کائي اسان جو. آئون ته ايندس پيو پيارا تون اچڻ ڏينهن يا نه ڏينهن. او با تون ته نه اچ تون ته نه اچ تو ته اسان کي هاء پريشر جو بيماري ڪري ڇڏيو آ. بلڊ پريشر آ. ڪهڙو به پريشر ته معنيٰ پريشر آ نه. پريشر معنيٰ پريشر آ. هاء پريشر معنيٰ هي اسان جو پنهنجو ٻولي آ. ته معنيٰ تون بابا تو ته ذليل ڪري ڇڏيو آ جيڪو تو ڇوڪرو ملي مان کي چئي ٿو اهو ڏس يار ڪيڏو فيمس آ. بس بهرحال تنهنجا به 3 لک سسڪرائبر بابا ٿي ويا آهن الله جو شان آ اسان توکي معنيٰ مبارڪ ٿا ڏيون. هيڏي ڏسين نٿو پر مان توکي ڏيان ٿو پر ائين نه ايندو ڪر الائي ڇا ٿيندو آ. اسان جي ڳوئي ڦاٽي پئي آهي ۽ منهنجي مائي جيڪا آهي نه سا به معنيٰ ويچاري روئي پئي. اسان جيتري تنهنجي اوقات ئي ناهي پٽ، گرمي اچي وئي ٿي، تون وڃي برف کپاء. چوي شعيب ببن لاڙڪاڻي وارو، تو جهڙا مان هر روز واٽس اپ تي بلاڪ ڪندو آهيان پٽ، تون ڇا ٽڪ ٽوڪ تي اسان سان مقابلو ڪندين، تون ڇا. او با ڇا ٿو ڪري، هڪڙو منٽ هڪڙو منٽ بيهه ته سهي. لنڊ سمجھ نھي آ رھا ڪسي ڪو ڪجھ. هي شاعري پيو چئي، تون ڊانسون پيو ڪرين، الائي ڪا ڳالهه وسري وئي اٿئي، ڇا ٿيو اٿئي. ڪن ڪيو ٿي ته ڀڄ. ويجهو اچي ملندين ته مريد ٿي ويندين ويجهو اچي ملندين ته مريد ٿي ويندين. او ڀا ڪڏهن سڌرندو هيڏو سرڪار لاڪ ڊائون لڳو پيو آهي ملڪ سڄو بند لڳو پيو آهي باهيون لڳيون پيون آهن ۽ توهان کي اڃا ويجهو ويجهو جو ڳالهه ويجهو اچي ويجهو بابا ڪهڙو ڳالهه سمجهندا آهيو ويجهو اچي مريد ٿيندو پوء پري کان ڇا ڀلا پنندو ڇا. تون ڀلا لنڌ ٿو کائين اسان جو. مين تيرا ديوانا مين تيرا ديواني. ابا سائين قائم علي شاهه کي پارا ٿا ڪيو ته هنن کي ڏيو ٿورو ماني نه ته اهو ڪم خراب ٿي ويندو صفا عوام صفا هينئر حوصلي کان خطا آهي خبر ئي نٿو پين ته معنيٰ ڇا پيا چئون ڇا نٿا ڪيون. تون ڀلا انڌو ٿو کائين اسان جو. تون وڃي ڦريون ۽ ڦوٽا کپائي پٽ. تون وڃي ڦريون ۽ ڦوٽا کپائي پٽ. اسان هي ڪمايون لاء ڌنڌا کولي ويٺا آهيون، ڇا جي لاء کولي ويٺا آهيون؟ چار چار ڄڻا هڪڙي دڪان تي ٿا ڪمايون، چار ڌنڌا آهن اسان وٽ. ڦول بهارون سي نڪلا چاند ستارون سي نڪلا. هو با ڦول ڀلي بهارن مان نڪري اهو ڪو مسئلو ناهي پر ههڙا تو جهڙو گون ڪاتان نڪتو آهي. مان کي ته سمجهه ۾ نه پيو اچي ته ڪاٿان نڪتو آهي تون آهين ڪي کاڻ مان نڪتو ڇا آهي؟ اهو معنيٰ دل تي نه وٺجان مان هڪڙو ڀوڳ ڪيو تو ۾ کلجان ٿورو ها کل. ڏي حوال ڪا ڳالهه ٻولهه ٿي يا ڪو نالو ٻالو پڇيئيس؟ مون هن کي چيو تيرا نام هي ڪيا؟ چيائين. او با مان کي خبر نه ٿو پئي انهن کي اهي ڪٿان ٿا ملن سهڻا جيڪي نالا ٻالا پڇن ٿا اسان ته ڪي مائي کي ڳالهايون ته قرآن تارا ٿا ڪڍن. ڀونڊن جا سٽڪا آهن، گهر ماء کي امان کي دانهون ڏيئي وڃن ته توهارو ڇورو سڄو ڏينهن واٽر تي بيٺو آهي. هنن سان اهڙو حال اٿئي ڪي يار الائي ڪيئن اهو مان کي ته سمجهه ۾ ئي نٿو ڳالهه اچي ڪيڏي مهل ڪيڏي مهل ته مان جو به هائي پريشر ٿيندو آهي صفا. وڏو ماڻهو ٿيو آن، ڪڍس تون ساگر شان، پيون. هو ڀاء اسلم ڀائو يار هي ڪي ڇا چڪر آ توهان جو ڪيڏي مهل تون ڪاوڙيو وڃين ٿو ڪيڏي مهل هو ڀائو ڪاوڙيو وڃي ٿو مان ته بابا سڀ ويڊيا ڏٺا آهن رڳو ڪاوڙجو پيا ڪيڏي مهل ويهي ڪچهري ڪيو قرب وارو ڇا آهي ڀلا جيڏي مهل تيڏي مهل سٽا پيا ڏيو هڪ ٻئي کي ڪيڏي مهل هو ڪرسي اڇلائي ڀڃيو ڇڏي ڪيڏي مهل تون پيو ائين نه ڪر اسلم ڀائي اهو ٿورو حساب ڪتاب سان ويهو سنگت آ پنهنجو بابا ڪيڏي مهل ته ڪو ڀلو ٺاهي ڇڏ اهو رڳو رڳو ڪاوڙيو نه پاڻ ۾. اڳي ئي ڏسو پيا آخري وقت پيو هلي، ٿورو سنگت سان قرب پيار ۾ هلو، محبت سان هلو. هو بادشاهه ماڻهو ويڊيو ختم نه ڪيو بابا اهو هڪڙو ڳالهه ٿورو دل ۾ رکجو نه ته اهو معنيٰ هڪڙو مذاق آهي بابا هي انٽرٽينمينٽ لاء ڪيو ويو آهي ڪنهن کي به معنيٰ سيريسلي روسٽ نه ڪيو ويو آهي سڀ اسان جا ڀائر آهيو اهڙي ڳالهه ڪو ڪونهي مسئلو ئي ناهي ٽينشن ناهي ٻيهر پنهنجو خيال رکو پنهنجي فيملي جو خيال رکو حالي ٻه ٽي ڏينهن معنيٰ صبر ۾ ويو ۽ جيڪي جيڪي پنهنجي تان هر ڪنهن جي گهر ۾ آهن ماٺ به آهي هڪڙو جيڪو چوندو آهي اسان رول ماڻهو روليا ٿي ته ڇا آهي انهن کي وٺي ٻڌو ٻه ٽي ڏينهن چيو بابا هلي صبر ڪري مذاق ناهي مشڪري نه سمجهو ان ڳالهه کي مان ته نالو به نٿو کڻي سگهان خير سمجهي ته ويا آهيو نه ڇا جي باري ۾ ٿو چوان سو جيئي سنڌ. اچو اڙي ٻارو هاڻي ريپ جو آ وارو سنڌي ٽوپي رکو مٿي تي ۽ ڪنڌ تي ڪلاڙو صفا لڳي پيو پيارو منهنجو سنڌي نرالو ڪراچي ٽو ڪشمور تائين وڄي پنهنجو گانو جيئن جلال جو راڳ.